سر، سرائیکی۔ میکوں میسج کر یا کال ملا۔ واہ۔ میکوں میسج کر یا کال ملا، کوئی حال سݨا میکوں مونجھ آئی ہے۔ ہائے، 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 ہائے۔ صغیر صاحب، واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ کوئی میسج کر۔ مونجھ آئی ہے۔ کیا کہیے؟ یا کال ملا۔ کوئی میسج کر یا کال ملا، کوئی حال سݨا میکوں مونجھ آئی ہے۔ میکوں میسج کر یا کال ملا، کوئی حال سݨا میکوں مونجھ آئی ہے۔ جیڑھی چھوٹیں لا دی نہیں ݙسی، جیڑھی چھوٹیں لا دی نہیں ݙسی، او ڳالھ ݙسا میکوں مونجھ آئی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ بہت اعلیٰ۔ کیا کہنے۔ بھائی، واہ، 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 واہ۔ جیڑھی چھوٹیں لا دی نہیں ݙسی، او ڳالھ ݙسا میکوں مونجھ آئی ہے۔ واہ، واہ۔ تے شعر تے ڈھیر سارے ہن، میں بس ݙو ترے سݨیساں تہاکوں۔ اے دل تاں آخر دل ہوندے۔ اے دل تاں آخر دل ہوندے، کیا وݙیں دا، کیا ننڈھیں دا۔ واہ۔ اے دل تاں آخر دل ہوندے، کیا وݙیں دا، کیا ننڈھیں دا۔ تیݙا ناں چا تے ول ول آدھے، میکوں یار ملا، میکوں مونجھ آئی ہے۔ واہ، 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 واہ۔ واہ۔ بھائی، واہ، واہ۔ تیݙا ناں چا تے ول ول آدھے، تیݙا ناں چا تے ول ول آدھے، میکوں یار ملا، میکوں مونجھ آئی ہے۔ تے آخری شعر سݨیاں تہاکوں، او یار صغیرݨ یاد امدے۔ او یار صغیرݨ یاد امدے، جیکوں شعر سمجھ نہ امدے ہن۔ شعر لکھی جو سر۔ او یار صغیرݨ یاد امدے، جیکوں شعر سمجھ نہ امدے ہن۔ او ول وی میکوں آہدا ہئی، کوئی شعر سݨا، میکوں مونجھ آئی ہے۔ مونجھ آئی ہے۔ بھائی واہ۔ واہ، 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 واہ۔ اچھا، بہت شکریہ۔ او یار صغیرݨ یاد امدے، او یار صغیرݨ یاد امدے، جیکوں شعر سمجھ نہ امدے ہن۔ او ول وی میکوں آہدا ہئی، کوئی شعر سݨا، میکوں مونجھ آئی ہے۔ واہ، واہ، واہ۔ کوئی شعر سݨا، میکوں مونجھ آئی ہے۔ بہت بہت شکریہ سر۔ بہت خوب جی۔ اور بہت شکریہ۔ کیا بات ہے۔ سرائیکی، سرائیکی۔ بہت شکریہ۔